بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب زيارة أهل الخير ومجالستهم وصحبتهم ومحبتهم وطلب زيارتهم والدعاء منهم وزيارة المواضع الفاضلة. مانا بۇ ئەھلى غەيرىنى، ئەھلى خەيرىنى، يەنى ياخشى كىشىلەرنى زىيارەت قىلىشنىڭكى بابىدۇر. ياخشى كىشىلەرنى زىيارەت قىلىش، ئۇلار بىلەن ئولتۇرۇشۇش، ئۇلارنىڭكى سۆھبىتىدە بولۇش ۋە ئۇلارنى ياخشى كۆرۈش ۋە ئۇلارنى زىيارەت قىلىشنى تەلەپ قىلىش. يەنى ئۇلارنى زىيارەت قىلىش. ۋاي، بىزنىڭ ئۆيگە كېلىپ بىز زىيارەت قىلىپ كەتسىلە دەپ تەلەپ قىلىش. ۋە ئۇلاردىن دۇئا قىلىشنى تەلەپ قىلىش. ۋە شۇنىڭدەك مانا كاتتا جايلارنى زىيارەت قىلىشنىڭكى نېمىسىدۇر بۇ؟ بابىدۇر دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بىز ئەمدى رىيازۇس سالىھىن، يەنى ياخشى كىشىلەر باغچىسى دېگەن بۇ كىتابنى ئوقۇۋاتىمىز. ئەمدى ياخشى كىشىلەرنىڭكى باغچىسى بولۇش ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەك؟ يەنى ياخشى كىشىلەر بولۇش ئۈچۈن مانا ئەھلى خەيرنى زىيارەت قىلىپ تۇرۇشىمىز كېرەك. يەنى ياخشى ئادەمنى، تەقۋا، مۇتتەقى، سالىھ. مانا ئاللا نېمە دېسە، شۇنىنى قىلىدىغان، نېمە دېسە، شۇنىڭدا يانىدىغان. مانا مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىنى نېمە قىلىپ تۇرۇشىمىز كېرەك؟ مانا زىيارەت قىلىپ تۇرۇشىمىز كېرەك. بۇ بىر مۇسۇلماننىڭكى نېمىسى ئۇ؟ ئەخلاقى. يەنە بىرسى ئاندىن كېيىن، مانا بۇ ياخشى كىشىلەر بىلەن ھەمسۆھبەت ئولتۇرۇشۇشىمىز كېرەك. مانا بۇ ياخشى كىشىلەر بىلەن ئولتۇرغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ئولتۇرۇشۇپ، بىللە قوپۇشۇپ، ئاشتاقچۇ قىلىمىز. مانا شۇنداق قىلغان ۋاقىت ئۆزىدە ئۇ ياخشى كىشىلەر ئولتۇرغاندىن كېيىن، ئۇ چاغ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ياخشىلىقى بىزگە نېمە قىلىدۇ؟ سىڭىدۇ، بىزگىچۇ، مانا تەسىرچۇ كۆرسىتىدۇ. ۋە يەنە ئۇلارنىڭكى سۆھبىتىدە بولۇش. مانا ئۇلارنىڭكى سۆھبىتىدە بولۇپ، مانا ئۇلارنىڭكى، مانا تەبلىغ ئەھكام، مەسىلەن، تەپسىر، ھەدىس ۋە ھاكازا بىر نەرسىنى قىلىپ بەرگەن بولسا، مانا شۇنىڭكى سۆھبىتىدە ئولتۇرۇپ قىلىشىمىزچۇ كېرەك. مانا بۇ ياخشى كىشىلەرنىڭكى نېمىسى بۇ؟ بىر ئالامىتى. بۇ مۇسۇلماننىڭكى نېمىسى ئۇ؟ ئەخلاقى. ۋە ئۇنىڭدىن باشقا ئۇلارنىچۇ ياخشى كۆرۈش. مەھەببەت دېگەن مەسدەر بولۇپ، بۇ مەپئۇلغا نېمە ئۇ؟ مۇزاپ. ھۇم دېگەن ئۇ مەپئۇل بولىدۇ، يەنى ئۇلارنى ياخشى كۆرۈش. كىم ياخشى كۆرىدۇ؟ ياخشى ئادەم. ھەقىقىي تەقۋا، مۇتتەقى ئادەم ياخشى كىشىلەرنى نېمە قىلىدىغان گەپ؟ ياخشى كۆرىدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن بىز ياخشى بولغاندىن كېيىن ئۇلارنى نېمە قىلىپ تۇرۇشىمىز كېرەك؟ مانا ياخشى كۆرۈشىمىز كېرەك. ياخشى كۆردۇق دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ يەردە ھېلىقى قەلبىي تەرەپتىن، مۇنداق ھېلىقى ھېسسىياتقا مانا بېرىلىپ قويۇپ ئەمەس، ئۇلارنى ياخشى كۆرۈش دېگەن گەپ، ئۇلارنى ياخشى كۆرۈشكە سەۋەب بولىدىغان نەرسە قىلىش. مەسىلەن، ئۇلارنى زىيارەت قىلىپ تۇرۇش، بىر نەرسە ئەۋەتىپ تۇرۇش، ھەدىيە قىلىپ تۇرۇش، مانا قولدىن كەلگەن بولسا، بىر-بىرسىگە مۇشۇنداق، ئۇ ئادەملەرگىمۇ ھەم نېمە قىلىش كېرەك، ئۇنىڭغا مانا ياردەم قىلىپ تۇرۇشچۇ كېرەك. مانا بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ ئادەملەرنى ياخشى كۆرگەن بولىدۇ. بۇ مۇئمىن مۇسۇلماننىڭ نېمىسى بۇ؟ بىر ئالامىتى. ۋە يەنە شۇنىڭدەك ئۇلارنى زىيارەت قىلىشنى تەلەپ قىلىش. ئۇلارنىڭكى زىيارىتىنى تەلەپ قىلىش ياكى پائىلغا مەخسۇس ئىزاپە دېسەك، ئۇلارنىڭكى زىيارىتىنى، مەپئۇل مەھزۇپ، يەنى ئۇلارنىڭكى زىيارىتى كىمنى؟ شۇ كىشىنى. يەنى، ۋاي، بىزنىڭ ئۆينى بىر زىيارەت قىلىپ كەتكەن بولسا، ۋاي، بىر كەتكەن بولسا دەۋەت دەپ دەۋەت قىلىپ، مانا چاقىرىپچۇ تۇرۇشچۇ كېرەك. مانا بۇ بىر ياخشى بىر ئادەمنىڭكى، ياخشى بىر مۇئمىن، مۇسۇلماننىڭكى نېمىسى بۇ؟ ئالامىتى. يەنە شۇنىڭدەك ئۇلاردىن دۇئانى تەلەپ قىلىش. يەنە ئاشۇ ئادەم ياخشى ئادەملەر بولۇپ قالغان بولسا، تەقۋا، مۇتتەقى، سالىھ. مانا ئاشۇنداق ئادەم بولغان بولسا، مانا بۇ ئادەملەرنىڭكى ئۆزىدىن دۇئا قىلىشنى، ئۆزى ھەققىدە، بالا-ۋاقىسى ھەققىدە، ھىدايىتى ئۈچۈن، مانا دۇنيا ۋە ئاخىرەتتە ئىشىنىڭ ياخشى بولۇشى ئۈچۈن ئۇلاردىن نېمە قىلىپ تۇرۇش كېرەك؟ دۇئاچۇ تەلەپ قىلىپ تۇرۇش كېرەك. مانا بۇ مۇئمىن مۇسۇلماننىڭ نېمىسى ئۇ؟ بىر ئالامىتى. مانا ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى تەقۋانىڭكىچۇ بىر ئالامىتى. مانا بۇ ياخشى كىشىلەرنى مۇشۇنداق زىيارەت قىلىش، مانا ياخشى كىشىلەرنى دوست تۇتۇش، ياخشى كىشىلەرنىڭكى ئۆزىگە ئالاقە قۇرۇش، ئۇلارغا ياردەم قىلىش، ئۇلاردىن دۇئانى كۈتۈش، ئۇلارنىڭكى ئۆزىنى مانا بۇ ئۆزىنى زىيارەت قىلىپ تۇرۇشنىڭكى ئۆزىنى تەلەپ قىلىش ۋە دۇئا تەلەپ قىلىشنىڭكى ئۆزى، بۇ نېمە؟ ئىسلام دىنىمىزنىڭ شوئارى. مانا ئۇنداق ياخشى ئادەمنى ياخشى كۆرمەيدىكەن. مانا ياخشى ئادەملەر بار، تەقۋا، مۇتتەقى، دىيانەتلىك ئادەمنى ياخشى كۆرمەي، ئۇنى قانداق قىلىدىكەن؟ ئۇنى سەت كۆرىدىكەن، ھاقارەتلەيدىكەن، كەمسىتىدىكەن. بۇ تەقۋانىڭ ئالامىتى ئەمەس، تەقۋانىڭ زىتى نېمە؟ نىپاق، مۇناپىق، پاسىق بۇنىڭ قەلبى. ھەم ئۇلارنى ئولتۇرۇشقىچۇ ئۇنىمايدۇ. ھەم ئۇلارنىڭ سۆھبىتىچۇ ئۇنىمايدۇ. ھەم ئۇلارنىچۇ ياخشىچۇ كۆرمەيدۇ. ھاقارەتلەيدۇ، كەمسىتىدۇ. مانا بۇ ياخشى بولغان كىشىلەرنىڭكى ئالامىتى بولماستىن، پاسىق، مۇناپىق بولغانلارنىڭكى، مۇسۇلمانلارنىڭكى جەمئىيىتىگە ئارىسىغا كىرىۋالغان بىر مىكروب، بىر كېسەل، بۇ بىر ۋىرۇسنىڭكى نېمىسى ئۇ؟ بەلگىسى. ھەم ئۇلارنىڭكى زىيارىتىنى تەلەپ، زىيارەت قىلىشىنى ئۆزىنى تەلەپ قىلىش. مانا ئۇنى زىيارەت قىلماي، ئۇنى كەلگەن ۋاقىت قاپىقى تۈرۈلۈپ، بۇ يەرگە كەلگەن ۋاقىت ئايزىگە-مايزىگە ئاشتاق قىلىشنىڭكى ئۆزى تەلەپ قىلىشتىن تۈگۈل، ئانداق قىلغان بولسا، بۇنىڭكى ئىچىدىكى روھىي مىكروب، بۇ ۋىرۇس، بۇ جەمئىيىتىمىزگە، مۇسۇلمان جەمئىيىتىنىڭ ئىچىگە چۈشكەن، يەنى بىزنىڭكى تېرىمىزدىن، بىزنىڭكى تېنىمىزدىن بولغان بىر مىكروب، بۇ ئىنساننى نېمە قىلىدىغان، ۋەيران قىلىدىغان مىكروبلار بۇ، پاسىقلار، مۇناپىقلار بۇ. ئەمدى ئۇلاردىن نېمە قىلىش كېرەك؟ ياخشى تەلەپ، دۇئانى تەلەپ قىلىپ تۇرۇش كېرەك. مانا ئۇلاردىن دۇئانى تەلەپ قىلماي، ھا، نېمە ئىشتى دېگەنلىكنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ مۇناپىقنىڭ ئالامىتى. مانا ھازىر مۇشۇنى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مۇشۇنى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ مۇناپىق، مانا بۇ پاسىقلار بارمىكىن، يوقمىكىن؟ مانا ئاللا تائالا قۇرئانى كەرىم دېگەندەك، «ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب.» مانا ئۇنىڭدىن باشقا ئەھلى ئىلىمنى، ياخشى كىشىلەرنى ھۆرمەتلەش دېگەن بابتا ئايرىمچە ئۆتۈلدى ئەمدى. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا كاتتا جايلارنى، ئۇلۇغ جايلارنىڭكى ئۆزىنى زىيارەت قىلىش. يەنى ئۇلۇغ جاي دېگەن قاۋۇ، يەر شارىنىڭ ئىچىدىكى ئەڭ ئۇلۇغ جاينىڭكى ئۆزى مەسچىت. بولۇپمۇ مانا يەر شارىنىڭكى ئۈستىدە بۇ مەسچىتنىڭ ئىچىدىكى ئەڭ ئۇلۇغ جاي قاۋۇ، يەنى مەسچىتنىڭ ئىچىدىكى، مەسچىتلەرنىڭ ئىچىدىكى ئىككى ھەرەم. بەيتۇل مۇقەددەس. مانا مۇشۇ ئۈچ ئورۇنچۇ ئەڭ كاتتا جاي. بۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان، مانا ئۇلۇغلۇقتا دىنىي تەرەپتىن بۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان ھېچقانداق بىر جايچۇ يوق. مانا مۇشۇ يەرنى ئىمكان بولسا زىيارەت قىلىپ، مانا ئۆمرە قىلغاچ ياكى ئۆمرە قىلمىسا، مەسىلەن، ئەتراپىدا بولۇپ مۇشۇنداق قىلىپ تۇرۇشنىڭكى ئۆزى بۇ ياخشى كىشىلەرنىڭكى نېمىسى ئۇ؟ ئالامىتى. مانا بۇ. ئەمدى ياخشى كىشىلەرنىڭكى، ياخشى جايلارنى زىيارەت قىلىش دېگىنىمىزدە، مەسىلەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مەسچىتىنى دېدۇق ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا شۇ مەدىنەگە ھىجرەت قىلىپ كەلگەندىن كېيىنكى ئاجايىپ چوڭ ئىشلار بولغان بىر يەرلەر بار. مەسىلەن، ئۇھۇد تېغى، خەندەك، مانا جەننەتۇل بەقى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەم ئۆزى زىيارەت قىلاتتى. مانا ئاشۇ يەرگە ئەگەر بېرىپ قالساق، ئۇ يەرگە نېمە قىلىش؟ ئۇنى زىيارەتچۇ قىلىش. مانا بۇ. دېدى، ئاللا تائالا مۇنداق دېدى. مانا ياخشى كىشىلەرنى زىيارەت قىلىش ھەققىدە مانا ئاللا ئايرىم، بىر ۋەقەنى بايانچۇ قىلغان. ئۇ قاۋۇ، وإذ قال موسى لفتاه لا أبرح حتى أبلغ مجمع البحرين حقبا. أو أمضي حقبا دېگەن سۈرە كەھپنىڭكى ئاخىرىدا مۇشۇ بىر ۋەقەلىكنىڭكى ئۆزىنى شۇ بايان قىلىدۇ. مانا مۇشۇ ۋاقىت ئۆزىدە مۇسا ئۆزىنىڭكى يىگىتى بولغان، ئۆزىنىڭكى خادىمى بولغان يۇشەكە مۇشتاقچۇ دېدى. ئەمدى بۇ گەپنى دېيىشنىڭ ئۆزىدە سەۋەبى نۇزۇل. بۇ مۇسا ئەلەيھىسسالام شۇ بىر كۈنى بەنى ئىسرائىل ناھايىتى بىر، ناھايىتى بارلىق بىر گەپنى قىلىپ، مەندىن كاتتا بىر ئادەم يوق ئوخشايدۇ دەپ مۇشتاق قىلىپ قالغان گەپ. شۇنىڭ بىلەن ئاللا تائالا ئاندىن كېيىن، سەندىنمۇ كاتتا بىر ئادەم بار دېگەندىكى، يا رەسۇل، يا ئاللا، بۇ نەدىدۇ؟ مەن كۆرسەم بولدى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇنىڭ بىلەن ئاللا تائالا دەيدۇ. سەن پالان يەرگە ماڭىسەن، پۇلان يەرگە بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە سەن سېۋىتىڭگە بىر بېلىقنى ئېلىپ ماڭسا پىشۇرۇپ، مانا شۇ يەرگە بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئاشۇ يەردە بېلىق ئاشۇ يەردە يوقايدۇ، ئۇ ئادەم ئاشۇ يەردە دەيدۇ. دېگەندىكىن، ھا ماقۇل دەپ ئۆزىنىڭكى خىزمەتچىسى بولغان يۇشە دېگەن بىر پەيغەمبەر بار. بۇ پەيغەمبەر مۇسا ئەلەيھىسسالام خىزمەت قىلغان. مانا بۇ ئادەم بىلەن يولغا چىقىدۇ. يولغا چىققان ۋاقتى ئۆزىدە، بۇلار ھەتتاكى ماڭىمەن ھېلىقى مەجمەئەل بەھرەين دەيدۇ، ئىككى دېڭىزدىكى ئۇچقۇچى ئۇچىدىغان يەر، يەنى پارس بىلەن رۇم دېڭىزنىڭكى بىر يەر، بىر تۇتۇشىدىغان يەر باركەن. مانا ئاشۇ يەرگە بارغان ۋاقتى ئۆزىدە شۇ يەردە ئۇچقۇچۇپ قالىسەن يا نېمە قالىسەن دەيدۇ، ھەتتاكى مانا ئۇزۇن زامانغىچە ماڭىمىز دەپ، مانا بۇ ۋەقەنىڭكى ئۆزىنى شۇ مۇشتاق دەيدۇ. يەنى دېمەك، مۇسا ئەلەيھىسسالام شۇ يەردە ئۇچقۇچىدۇ. ئۇچقاشقاندىن كېيىن، ئاندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام دەيدىكى، قال له موسى هل أتبعك على أن تعلمني مما علمت رشدا. مۇسا ئەلەيھىسسالام خىزىر ئەلەيھىسسالام دەيدۇ ئەمدى. شۇ ئادەمگە دەيدىكى، مەن ساڭا ئەگەشسەم بولامدۇ؟ شۇنىڭ شەرتىگە بىنائەنكى ئۆگەتكەيسەن ماڭا، ساڭا ئۆگىتىلگەن ھەقىقەتتىن. رۇشدنى ساڭا ئۆگىتىپتۇ ئاللا تائالا. يەنى بىر نەرسىنىڭ توغرا ئىكەنلىكىنى ئۆگىتىپتۇ ئاشۇنداق. شۇ نەرسىنىڭ ئۆزىدىن ساڭا ماڭا ئۆگىتىپ بېرىشكە بىنائەن مەن ساڭا بىر ئەگىشىپ، ساڭا بىر ھەمراھ بولايمۇ؟ دەيدۇ. يەنى دېمەك، مانا پەيغەمبەر چېغىدا ئۆزىنىڭكى ياخشى كىشى بولۇپ قالغان بولسا، ياخشى كىشىلەر مانا. زادى مۇسا ئەلەيھىسسالام ئۇ پەيغەمبەردىن، خىزىر ئەلەيھىسسالام كاتتا. مانا ئاشۇنداق كاتتا بولسىمۇ، لېكىن ياخشى كىشى بولغانلىقى ئۈچۈن، مانا پەيغەمبەرنىڭكى ئۆزى، يەنى مۇسا ئەلەيھىسسالام ئاشۇنداق ياخشى كىشىلەرنى نېمە قىلغان، ياخشى كىشىنىڭ ئۆزىنى زىيارەت قىلغان. زىيارەت قىلىپ، ئەمدى ئۇ ياخشى كىشى دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئۆزىدە بولمىغان بەزى بىر ئالاھىدىلىك بولىدۇ. ئالاھىدىلىك بولغاندىكىن ئۇ ياخشى بولغان بولىدۇ ئۇ ئادەمدىن. ئانداق بولغاندىن بۇنى ئۆگىنىۋالايمۇ دەپ، ھەتتا پەيغەمبەر مۇشۇنداقچۇ زىيارەت قىلغان. ئانداق بولغاندىكىن بىزمۇ قانداق قىلىشىمىز كېرەك؟ مانا ياخشى، ئوبدان، تەقۋا، مانا ئەھلى ئىلمى، ئۆلىما، ھەقىقىي راست، مانا ئاشۇنداق كىشىلەرنى داۋاملىق نېمە قىلىپ تۇرۇشىمىز كېرەك؟ مانا زىيارەت قىلىپ تۇرۇشىمىز كېرەك. يەنە دېدى ئاللا تائالا، ۋاسبىر نەفسەكە مەئەللەزىنە يەدئۇنە رەببەھۇم بىلغەداتى ۋەلئەشىييى يۇرىدۇنە ۋەجھەھۇ. دېدى ئاللا تائالا. سەن ئۆز نەپسىڭنى توختات. كىم بىلەن توختىتىمەن دېسە، ئاندا بىر كىشى بىلەنكى ئىبادەت قىلدىلار ئۇلار، دۇئا قىلىپ تۇرىدۇ ئۇلار ئۆزىنىڭ رەببىگە ئەتىسى ۋە ئاخشامدا. كى بۇلار ئاللانىڭ رىزالىقىنى ئىرادە قىلىدۇ. مانا ئاللانىڭكى رىزالىقىنى ئىرادە قىلغان، پەقەت ئەتە ئاخشىمى، پەقەت ئاللاغا دۇئا قىلىدىغان مۇشۇنداق بىر ياخشى شۇ كىشىلەر بار. سەن ئانداق بولغاندىكىن شۇ ياخشى كىشىلەرنىڭكى ئۆزىدە سېنىڭكى نەپسىڭنى، ئۆزۈڭنى ئاشۇنىڭ قاتارىچۇ ئاشا تۇرغۇز. ئۇنىڭ بىلەن بىللىچۇ ياشا. ئۇنى ئايرىۋېتىپ، ئۇنى ئايرىپ مايساق قىلما. بۇ ياخشى كىشىلەر. بۇ ياخشى كىشى بولغاندىكىن سەن ئۇنىڭ ئىچىدە نېمە قىلغىن؟ ياشىغىن. دەپ، مانا پەيغەمبەر، ئاللا تائالا پەيغەمبەرگە مۇشۇنداقچۇ بۇيرۇق قىلغان. ئانداق بولغاندىكىن بۇ ياخشى كىشىلەرنىڭكى ئۆزى، مانا بۇ پەيغەمبەر بولامدۇ، باشقا كىشى بولامدۇ، ئەگەر ئۇ ياخشى كىشىلا بولسا، مانا ياخشى كىشىلىك سالاھىيىتىگە توشقان بولسا، مانا بىز ئۇنى زىيارەت قىلىشىمىزنىڭكى ئۆزى، مانا ئاللا تائالانىڭكى قىلغان بۇيرۇققا ئەمەلچۇ قىلغان بولىمىز. ئەگەر ئۇ ياخشى كىشىنىڭكى ئۆزىنى زىيارەت قىلمىساقچۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى ياخشى بولۇشىنىڭكى ئۆزى، ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىمان، ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى شۇ ئىمانغا لايىق بولغان ئەمەل شۇ بولىدۇ ئەمدى. مانا بۇ ئىمان ۋە ئەمەلنىڭ ئۆزى قۇرئان بىلەن ھەدىسنىڭكى ئۆزى. ئانداق بولغاندىكىن بىز بۇنى زىيارەت قىلدۇق دېگەنلىكنىڭ ئۆزى قۇرئان بىلەن ھەدىسنىڭكى ئۆزىنى ھۆرمىتىنى قىلدۇق، شۇنىڭ ئۈچۈن زىيارەت قىلدۇق دېگەن گەپ. ئەگەر ئۇنىڭغا بىز ھاقارەتلەپ، كەمسىتىپ، مەن ئۇنىڭ قاتارىدا بولمايمەن دېگەن گەپ، قۇرئان بىلەن ھەدىسقىچۇ ئۇنى كۆزگە ئىلمىغان گەپ، ئۇنى ھاقارەتلىگەن گەپ. مانا بۇ. ئەمدى ھەدىسكە كەلسەك، بىرىنچى ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس. دېدى ئەبۇ بەكرى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاپات بولۇپ كەتكەندىن كېيىن دېدىكى، ئىنتەلىق بىنا ئىلە ئۇممى ئەيمەن رەزىياللاھۇ تائالا ئەنھا نەزۇرۇھا دەپتۇ. كەما كانە رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەزۇرۇھا دەپتۇ. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەپتىكى، ماڭ بىز بىلەن بىللە ئۇممۇ ئەيمەن دېگەن، مەن مۇشۇ ئايالنىڭ قېشىغا نېمە قىلغىن؟ مەن ماڭغىن. ماڭ شۇ يەرگە بېرىپ كەل، زىيارەت قىلىپ كەل مۇشۇ ئايالنى. زىيارەت قىل بۇ ئايالنى. قانداقكى بېرىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايالنى نېمە قىلدى؟ زىيارەتچۇ قىلدى. ئۆزى پەيغەمبەر تۇرغان، مېنىڭ قېشىمغا كەلسۇن دېمەي، مەن ئۆزى ئۆيىگە بېرىپ، ئالدىغا بېرىپ زىيارەتچۇ قىلدى. مانا بۇ ھەقىقىي ياخشىلىق، ياخشى ئادەمنىڭكى ئالامىتى مانا بۇ. مانا ھېچقانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە ئۆزىنى يەنە بىر ئادەم چوڭ تۇتمايدۇ. قەيەردە ياخشى، ئوبدان ئىش ياكى كىشى بولسا، ئالدى بىلەن ئۆزى يۈگۈرۈپ بارىدۇ. بۇ ياخشىلىقنىڭ ئالامىتى. مېنىڭ قېشىمغا كەلسۇن دېمەيدۇ. بۇ پەيغەمبەرنىڭ نېمىسى ئۇ؟ سۈننىتى. ئەمدى بۇ ئۇممۇ ئەيمەن دېگەن كىم؟ ئۇممۇ ئەيمەن دېگەن، مانا بۇ شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تاغىسىنىڭكى، دادىسىنىڭكى قۇلى ئىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋارىس، مىراس قېلىپتىكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئازاد قىلىۋېتىپتىكەن. ياكى بولمايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بوۋىسى بولغان ئابدۇلمۇتەللىپنىڭكى بىر قۇلى بولۇپ، بۇ شۇ ئابدۇللاغا مىراس قېلىپتىكەن، ئۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېلىپتىكەن، شۇنىڭ بىلەن بۇ ئابدۇللا ئۇنى نېمە قىلىۋېتىپتىكەن، ئازاد قىلىۋېتىپتىكەن، ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەۋلاد، يەنى ئازادكارى بوپتىكەن. دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ رىۋايەتچۇ قىلىنىدۇ ئەمدى. بۇ ئۇممۇ ئەيمەننىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۇغۇلغان ۋاقتىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاپىسى بولغان ئامىنەگە ھەمراھ بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى بېقىپتىكەن. بېقىشقا، مانا، چوڭ بولغان قەدەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بېقىپتىكەن. باققاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ ئاپىسى ئۆلۈپ كەتكەندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېلىپ قالغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئازاد قىلىۋېتىپتىكەن. مانا مەن بۇنى ئازاد قىلىۋاتقان بۇرۇن بۇ قۇلتى دېمەستىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىگە مانا بېقىپ، چوڭ قىلىپ، تەربىيەلەپ، مۇشۇنداق قىلغاندىن كېيىن شۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان، بۇنى زىيارەت قىلغان. مانا مۇنداق ئەخلاق، ئەخلاق دېگەن مۇنداق بولىدۇ. پەس ئول ۋاقىتتا يېتىۋىدۇق بىز، شۇ ئۇممۇ ئەيمەنگە يىغلاپ كەتتى بۇ ئايال. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن 6 ئايدىن كېيىن ۋاپات بولۇپ كېتىپتىكەن. شۇنىڭ بىلەن بۇ ئىككىيلەن دېدى بۇ ئۇممۇ ئەيمەنگە، ما يۇبكىكە، نېمە يىغلاۋاتىسەن، نېمە يىغلاۋاتىسەن؟ دېگەندە، ئايا، بىلمەمسەن، شۇنىكى جەزمەن ئانداق بىر نەرسىدىكى ئاللانىڭكى نەزدىدە بولغان، دەرگاھىدا بولغان نەرسە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ياخشى ئەمەسمۇ؟ ما دۇنيادىن مانا ئاللانىڭ دەرگاھىغا كەتتى، ئاللانىڭ دەرگاھىدا بولغان نەرسە ياخشى ئەمەسمۇ؟ دېدى. دېگەن ۋاقىت ئۆزىدە ئۇ ئايال دېدى، ياق، مەن ئۇنى ئەمەس. جەزمەن مەن يىغلىمىدىم، مەن شۇنىكى جەزمەن بىلمەيمەن، شۇنىكى جەزمەن ئاللانىڭكى دەرگاھىدىكى نەرسە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا ياخشىدۇر دېگەنلىكنى بىلمەستىن مەن ئۇنداق يىغلاۋاتقان ئىشىم يوق. لېكىن يىغلاۋاتىمەن، شۇنىكى جەزمەن ۋەھيى، مەن ئاسمان تەرەپتىن كېلىدىغان ۋەھيى ھازىر نېمە قىلدى، ھازىر ئۈزۈلۈپ قالدى، دېدى. مانا بۇ ئايالنىڭكى چۈشەنچىسى مۇشۇنچىلىكتە ئەمدى. يەنى مۇشۇنداق كاتتا. يەنى ئاسمان تەرەپتىن كەلگەن ۋەھىي ئۈزۈلۈپ قالدى دېگەن گەپ. مانا ۋەھىينىڭ كېلىشى ئۇ رەھمەت. بۇ رەھمەتنىڭكى ئۆزى مانا ئىنسانلارنىڭ دۇنيا ۋە ئاخىرەت بولغان توغرا، ھەق يولنى نېمە قىلىپ بەردى، كۆرسىتىپ بەردى. ئاندىن ئۇ بۇ يول ئۈزۈلۈپ قالغاندىن كېيىن، بۇنىڭغا مەن نېمە قىلىپ قالدىم؟ يىغلاپ كەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاللانىڭ دەرگاھىدا ياخشى بولغىنى، ئۇنىڭغا مەن يىغلاپ ئەمەس، زادى ياخشى بولدى. ئەمما ۋەھىي توختاپ قالدى دەيدۇ. مەن بۇنى كىم دېيەلەيدۇ بۇنى؟ بۇ بىر ئايالكەن ئەمدى. شۇنىڭ بىلەن قوزغىۋەتتى بۇ ئايال، بۇ ئۇممۇ ئەيمەن بۇ ئىككىيلەننى يىغىغۇچە قوزغىۋەتتى. ئۇ ئىككىسىمۇ يىغلاپ كەتتى دەيدۇ. پەس باشلىدى بۇ ئىككىيلەن ھالىتىگە يىغلايدۇ، ئايال بىلەن يىغلاپچۇ مۇشتاق بولۇپ كەتتى. دېدى، دەيدۇ. يەنى دېمەك، ياخشى كىشىلەرنىڭكى ئۆزىنى زىيارەت قىلىشتا، مەيلى ئۇ قۇل بولسۇن، مەيلى ئايال بولسۇن، مەيلى تۆۋەن بولسۇن يا نېمە بولسۇن، ياخشى كىشىلەرلا بولسا، قۇرئان ھەدىسنىڭكى روھىغا ئۇيغۇن ياخشى ئىشنى قىلغان ئادەملا بولسا، مەن ئۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى زىيارەت قىلىش كېرەك. مەيلى ئۇ ئەمىر بولسۇن، مەيلى پادىشاھ بولسۇن، مەيلى چوڭ كاتتا ئالىم، ئۆلىما ياكى بايۋەچچە ياكى ھوقۇقدار بولسۇن، مانا بۇ زىيارەت قىلىشنىڭكى ئۆزى ئۆزىنى چوڭ تۇتماي، ئاشۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى ئىماننىڭ نېمىسى ئۇ ئالامىتى. ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتىگە شۇ ئەمەل قىلغانلىق بولدى ئەمدى. ئەمدى سۈننەت، سۈننەت دەيدۇ، بۇ سۈننەت كىم قىلىدۇ؟ قىلىدىغانلار بار بەلكىم. ئىككىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن. بىر ئادەم زىيارەت قىلدى. ئۇ ئادەم يەنە بىر يېزىدا بولغان ئۆزىنىڭكى قېرىندىشىنى، مانا دىنىي قېرىندىشىنى نېمە قىلدى؟ زىيارەت قىلدى. زىيارەت قىلغاندىن كېيىن ئاللا تائالا ئۇ ئادەمنىڭ يولىغا بىر پەرىشتەنى چۇ مۇۋەككەل قىلىپ قويدى. بۇ ئادەم ما يېزىدا تۇرىدىكەن. يەنە بىر يېزىدا بۇ ئادەمنىڭكى بىر مۇسۇلمان بىر قېرىندىشى باركەن. قېرىندىشى بولغاندىن كېيىن بۇ ئادەم ئۇنى مەن زىيارەت قىلىمەن دەپ يولغا چىقىپتۇ. چىققاندىن كېيىن ئاللا تائالا شۇ يولغا بىر پەرىشتەنى مۇۋەككەل قىلىپ قويۇپتۇ. پەس ئۇ ۋاقىتتا كېلىۋىدى ئۇ ئادەم. ياكى ھېلىقى پەرىشتە ئۇ ئادەمگە كېلىۋىدى. دېدى، ھېلىقى پەرىشتە، ئەينە تۇرىد؟ سەن نەگە كېتىپ بارىسەن؟ دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، مېنىڭ ما يېزىدا مېنىڭكى بىر قېرىندىشىم بار، شۇنى ئىرادە قىلىۋاتىمەن. شۇنى بارىمەن دەپ، زىيارەت قىلىمەن دەپ كېتىپ بارىمەن دېگەندىن كېيىن دېدى بۇ پەرىشتە، ئايا، شۇ ئادەمنىڭكى ئۈستىدە سېنىڭكى بىر نېمەڭ بارمۇ؟ مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى تەربىيەلەپ، مۇشۇنداق قىلىپ قويغان، مۇشۇنداق تەربىيەلەپ قويغان. مانا بىر نېمەت بارمۇ، بىر نەرسە بارمۇ سېنىڭكى ئۇ ئادەمنىڭكى ئۈستىدە؟ بىر نېمەت بارمۇ، ساڭا بىر نەرسە بېرىپ، مۇنداق تەربىيەلەپ، ياخشىلىققا مۇشۇنداق قىلىپ قويغان بىر نەرسە بارمۇ؟ شۇڭا شۇنىڭكى قارشىلىقىدا سەن، مەن ئۇ ئادەمنى يوقلاپ كېلەي، زىيارەت قىلىپ كېلەي دېگەنمىتىڭ؟ دەيدۇ. دېگەندىكى ئۇ ئادەم دەيدۇ، ياق، مەن ئۇنداق بىر ئىشىم يوق. لېكىن جەزمەن بۇ، مەن بۇ ئادەمنى ئاللا يولىدا ياخشى كۆرىمەن. ئاللانى دەپ ياخشى كۆرىمەن. مەن بۇ ئادەم ئاللانى نېمە دېگەن بولسا، شۇنى قىلىدىغان ياخشى، سالىھ، مۇتتەقى، ۋەرە بولغان ئادەم. مەن شۇنى دەپ زىيارەت قىلىپ كېتىپ بارىمەن. ئۇنىڭدىن ماڭا ھېچقانداق بىر مەنپەئەت قىلىدىغان، ھېچقانداق بىر مەنپەئەت قىلىدىغان بىر نەرسە يوق. بۇنى قارشىلىقىدا مەن زىيارەت قىلىمەن دېگەن نەرسە يوق. پەقەت بۇ ئادەمنى ئاللانىڭكى ھەققى بىلەن ياخشى كۆرگەنلىكىم ئۈچۈن شۇ زىيارەت قىلىپ كېتىپ بارىمەن دېگەندىن كېيىن دېدى ھېلىقى ئادەم، ھېلىقى پەرىشتە. جەزمەن مەن ساڭا ئاللانىڭ ئەلچىسىدۇرمەن. يەنى ئاللا ساڭا بىر، ماڭا نېمە قىلدى؟ مېنى ساڭا ئەلچى قىلىپ ئەۋەتتى. شۇنىڭ بىلەنكى جەزمەن ئاللا تائالا مەن سېنى نېمە قىلدى؟ ياخشى كۆردى. قانداقكى سەن شۇ قېرىندىشىڭنىڭكى ئۆزىنى ئاللا ھەققىدە ياخشى كۆرگەندەك، مانا ئاللا سېنىمۇ نېمە قىلدى؟ ياخشى كۆردى. مۇشۇ گەپنى ئاش بەندەمگە يەتكۈزۈپ قوي، دەپ مۇشۇنداق بۇيرۇق قىلغانتى. مەن سېنىڭكى، ئاللانىڭكى ساڭا ئەۋەتكەن ئەلچىسى، دەپ مۇشۇنداقچۇ دېدى. دەيدۇ ئەمدى. مانا ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇنداق بىر ياخشى كىشىنىڭكى ئۆزىنى خالىس نىيەت بىلەن بىز زىيارەت قىلساق، مانا مۇشۇ مۇكاپاتقا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاشۇنداق ئېرىشكەن بولسا، يەنە ھازىرمۇ مۇشۇ مۇكاپاتقا بىز نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئېرىشىمىز. مانا مۇشۇنداق ساۋاب بەردى ئاللا تائالا. بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. دېيىلىدۇ، ئەرسەدەھۇ لىكازا دېيىلىدۇ. ئەيدە رەسەدە، ئەرسەدە. ئەسلى رەسەد دېگەن گەپ، ماراپ، قاراپ تۇردى دېگەن گەپ. يەنى بۇ مەنىسى نېمە بۇ يەردىكى دېسە، ئىزا ۋەككەلەھۇ بىھىفزىھى. قاچانكى ئۇ ئادەم ئۇنى، ئۇ ئادەم ساقلاشقا نېمە قىلسا، تاپشۇرسا. مەن ساڭا تاپشۇردۇم، ساقلاپ بەر ماڭا دېسە، ئۇنى نېمە دەيدۇ ئەرەبچە تىلدا؟ ئەرسەدەھۇ دەيدۇ. ئەرسەدە ئىرساد دەيدۇ، دەيدۇ. ھەدىستىكى ۋەل مەدرەجەتۇ نېمە؟ ئەسلى مەدرەجە دېگەن، بۇ ھېلىقى پەلەمپاي دېگەن گەپ. بۇ يەردە يول. مەدرەجە دېگەن مىمنىڭكى پەتھىسى بىلەن، رانىڭكى پەتھىسى بىلەن بۇ يول دېگەن گەپ. تەرەببۇھا دېگەن مەنىسى، يەنى تەقۇمۇ بىھا ۋە تەسئا بىسالاھىھا دېگەن گەپ. يەنى رەببە دېگەن، رەببە يەرۇببۇ تەربىيەلىدى دېگەن گەپ، تەربىيەلىدى دېگەن گەپ. يەنى بۇ ئادەم شۇ ئادەمگە ھېلىقى تەربىيە بىلەن تۇرىدۇ ۋە ئۇ ئادەمنىڭكى ئوبدان بولۇش ئۈچۈن نېمە قىلىدۇ ئۇ ئادەم؟ مانا ھەرىكەت قىلىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئەمدى ئۈچىنچى ھەدىس. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىر ئادەمكى يوقلىسا ئۇ ئادەم بىر كېسەلنى ياكى ئۆزى ئۈچۈن بولغان بىر قېرىندىشىنى ئاللا يولىدا نېمە قىپتۇ؟ زىيارەت قىپتۇ. ئاللانى دەپ ھېچقانداق مەقسىتى يوق. مانىدا يا مېنىڭ ئىشىم بارتى، بىر قىلىپ بېرەملىكى ياكى ئانداقمىكى دېمەي، پەقەت ئاللا ئۈچۈن. ما ئادەم ئاللانى ياخشى كۆرىدىغان ئادەم، تەقۋا ئادەم، ئانداق بىر زىيارەت قىلاي دەپ مۇشۇ مەقسەت زىيارەت قىلغان بولسا، مانا قىچىرىپ تۇرىدۇ بۇ ئادەمنى ئىككى قىچىرغۇچى پەرىشتە. نېمە دەپ تۇرىدۇ؟ تىبتە ۋە تابە مەمشاكە ۋە تەبەۋۋەتە مىنەل جەننەتى مەنزىلەن دەپ ئىككى دانە پەرىشتە ئاشتاق توۋلاپ تۇرىدۇ دەيدۇ ئەمدى. مانا ياخشى ئىش قىلدىڭ. سېنىڭكى قەدىمىڭ ياخشى بولدى. يەنى ياخشى قەدەم، ماڭىدىغان جاي ياخشى بولدى. ۋە سەن جەننەتتە بىر ئورۇن ھازىرلاپ قويدۇڭ ھازىر. دەپ، مانا ئىككى دانە پەرىشتە مۇشۇنداق دۇئا قىلىپ، ۋارقىراپ، ئاشۇنداق چىقىشىرىپچۇ تۇرىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ دۇئانى بىز ئاڭلايمىزمۇ؟ ياق. بىزنىڭكى بۇ دۇنيادا ئۇ پەرىشتەنىڭكى ئاۋازىنى ئاڭلايدىغان بىزنىڭ سالاھىيىتىمىزچۇ يوق. بىزنىڭكى قۇلىقىمىز پەقەت ماددىي دۇنيادا ياسالغان، ماددىدىن ياسالغان نەرسە بولغاندا، ماددىدىن چىققان نەرسىنىڭكى ئۆزىنى بۇنى ئاڭلايدۇ. ئەمما پەرىشتە نېمە ئەمەس؟ ماددا ئەمەس. ئۇنى نېمىدىن يارىتىلغان؟ نۇردىن. ئانداق بولغاندىكىن ئۇنىڭكى ئاۋازى بىز ئاڭلىمايمىز. ئەمما ئۇلار بىزگە مۇشتاقچۇ دەپ تۇرىدۇ. بۇنىڭكى نەتىجىسىنىڭ ئۆزىنى ئاخىرەتتىچۇ كۆرىمىز. مانا ما پالان پەرىشتە مېنى توۋلاپ تۇرغان، مانا ما شۇ دەپ كۆرسىتىدۇ ئاللا تائالا. تۆتىنچى ھەدىس. ئەبى مۇسا ئەل ئەشئەرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. پەقەت ياخشى سورۇننىڭكى مەسىلى ۋە يامان سورۇننىڭكى مەسىلى، يەنى ئوخشىشى نېمە ئوخشايدۇ؟ يەنى ياخشى سورۇن، ياخشى مەجلىس بىلەن ئەسكى، ناچار، مانا سورۇن مەجلىسنىڭكى ئىككىسىنىڭكى بىر-بىرسىگە تەمسىلى قانداق؟ قانداق ئىزاھلاپ، نېمىگە ئوخشىتىدۇ؟ نېمە ئوخشايدۇ بۇ دېسە، دەيدۇ پەيغەمبەر، مەن نېمە ئوخشايتتى؟ مانا ئىپارنى كۆتەرگەن ئادەم ئوخشايدۇ. ۋە كۈرەكنى پۈيلىگەن ئادەم ئوخشايدۇ. دەيدۇ ئەمدى. مانا ياخشى مەجلىس دېگەن، ئوبدان سورۇن دېگەن، مانا ئىپارنى كۆتەرگەن ئادەم ئوخشايدۇ. ئەسكى ناچار سورۇن، ناچار سورۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ مانا ئويۇن تاماشا قىلدۇق دەپ، ھاراق بىر نەرسە ئىچىدىغان، غەيۋەت شىكايەت قىلىدىغان، مۇشۇنداق ھارام نەرسىنى قىلىش ئارقىلىق مانا قىلىدىغان بىر سورۇن ئەمدى. بىر قانچە بىلەن بىرلىشىپ. مانا بۇ سورۇن، مانا كۈرەك، يەنى تۆمۈرچىنىڭكى ھېلىقى دۇكىنى بارغۇ، شۇنى مۇنداق تارتىدىغان. ئاشۇنى پۈيلەيدىغان ئادەمگە نېمە قىلىدۇ؟ ئاشۇنىڭغا ئوخشايدۇ. ئەمدى ئىپارنى كۆتەرگەن ئادەم، يا ئۇ ئادەم ساڭا بىر بېرىدۇ ئىپاردىن. ۋاي ئالسىلا، سەن ئۇ يەرگە كەلسەڭ ئىپارنى ساتقان ئادەم، كۆتۈرۈپ كېتىپ بارغان ئادەم، ۋاي مانا پۇراپ باقسا دەپ مۇنداق بىر بېرىپ قويىدۇ. يا شۇكى، سەن ئۇنىڭدىن سېتىۋالىسەن. مانا بۇنىڭدىن پايدا ئالىسەن. ياكى سەن ئۇنىڭدىن بىر ھېچ بولمىدىگەندە، يا ئۇ ئادەم ھەدىيە قىلىپ بەرمەپتۇ، يا سېتىۋالمىساڭمۇ، ھېچ بولمىدىگەندە شۇ نەرسىنىڭكى ئۆزىدىن ياخشى پۇراقنى شۇ تاپىسەن. مانا بۇ ياخشى مەجلىس، ئوبدان سورۇننىڭكى ئوخشىشى مانا مۇشۇنىڭغا ئوخشايدۇ. ئەمدى كىرنىڭكى پۈيلىگەن ئادەم، يەنى يامان مەجلىسنىڭكى ئوخشىشى، مانا كىر، يەنى پۈيلىگەن، ئاشتاق، يەنى تارتىپ، مۇشتاق قىلىدۇ. كىر دېگەن، يەنى ساندۇق بارغۇ، يەنى بۇرۇنقى دەۋرىمىزدە مۇنداق قىلغان. ئاشۇ پۈيلىگەن ئادەمنى مۇنداق ناپىق دەيدۇ. مانا ئاشۇ كۈرەك، تۆمۈرچىنىڭكى ئاشۇ دۇكىنىنى پۈيلىگەن ئادەمگە كەلسەك، يا ئۇ كۈرەكنىڭكى ئۆزى سېنىڭ كىيىمىڭنى كۆيدۈرۈۋاتىدۇ. سەن ئاشۇ يەردە تۇرساڭ، ئا ئادەم، ۋاي، تارتىۋاتىدىكەن، ۋاي، مۇنداق قىلىدىكەن ئەمەسمۇ دەپ، تارتىپ يۈرسە، سەن ئاشۇ يەردە ئويناپ ئاشۇنداق قىلساڭ، يا ئا ئادەمنىڭكى كۈرەكتىن چىققان ئوت، يەنى شامال بىلەن، يەنى قىزىدۇ. ئۇ ئوتنىڭ ئۆزى سېنىڭ كىيىمىڭنى يا كۆيدۈرۈۋاتىدۇ. ياكى كۆيدۈرمىسىمۇ، سەن ئۇ يەرگە كەلگەن ھاماناملا ئۇنىڭدىن سېسىق بۇ پۇراقنى نېمە قىلىسەن، تاپىسەن. مۇشۇنداق ساڭا نېمە زەرەر نەرسە بار؟ پايدىسىز. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، نېمە قىلىڭلار؟ ياخشى ئادەم بىلەن بىللە بولۇڭلار. ياخشى مەجلىستە، ياخشى سورۇندا تۇرۇڭلار. بۇنى زىيارەت قىلىپچۇ، مۇشۇنداق قىلىپ تۇرۇڭلار. مۇشۇنداق قىلساڭلار، ئەنە زىيارەت قىلىپ، يوقلاپ، ئاشۇنداق قىلىپ تۇرساڭلار، مانا سىلىگە ئۇ ئادەمنىڭ ھېچ بولمىدى دېگەندە، مانا سىلىگە بىر نەرسە بېرىدۇ، ھالال ھارام دەپ بېرىدۇ، ياكى ئانى قىل، مانى قىلما دەپ بېرىدۇ. ئەمدى دەپ بەرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن قانداق قىلىسىلەر ئاندىن كېيىن؟ ياكى ئۇنداق بولمىسا، ھېچ بولمىدى دېگەندە، ئا ئادەمنىڭكى، سەن ئۇ ئادەم گەپ قىلىپ بەرمىسە، ئا ئادەم قوپۇپ، ئۆزىنىڭكى گەپ سۆزى، مېڭىش تۇرۇشى ئارقىلىق ئەخلاقنى سەن ئۇنىڭدىن نېمە قىلىۋالىسەن؟ ئۇنىڭدىن ئۇقۇۋالىسەن. يەنى ياخشى پۇراقنى تېپىشىمىز شۇ. ئانداق بولغاندىن كېيىن سىلەر ياخشى ئادەمنى زىيارەت قىلىپ، ئارىلىشىپچۇ ئۆتۈڭلار. مۇنداقچۇ دۇنيا ۋە ئاخىرەت پايدىسى بار، دەيدۇ. ئەمدى يۇخزىكە دېگەن، يۇئتىكە دېگەن گەپ. ئەخزا يۇخزى دېگەن گەپ، يەنى بەردى دېگەن گەپ بولىدۇ دەيدۇ. بەشىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نىكاھ قىلىنىدۇ ئايالنى تۆت ئىشنىڭكى سەۋەبى بىلەن نىكاھ قىلىنىدۇ ئادەتتە دەيدۇ. يەنى جەمئىيەتتىكى ئىنسانلار توي قىلىش كەلسە ئايالنىڭكى تۆت خىل ئىشىنى ئاساس قىلىپ نېمە قىلىدۇ؟ تويچۇ قىلىدۇ. نېمە دەپ؟ مانا ئۇ ئايالنىڭكى مېلىنى دەپ توي قىلىدىغانلار بار. ۋاي، بۇ باي بار، بۇ پۇل بار بۇنىڭكى. مەن ئىشلىمىسەم، مۇشۇنداق ياتسام، بۇ باقىدۇ مېنى دەيدۇ. يەنى باي ياكى باينىڭ ئائىلىسى دەيدۇ. يا ۋە ئۇ ئايالنىڭكى ھەسىبى. ئۇ ئايالنىڭكى مۇشۇ نەسەبى. يەنى ھېسابلاپ نېمە قىلغان بوۋىلىرى ناھايىتى ئاق سۆڭەك ئاياللارنىڭكى، ئاق سۆڭەكنىڭكى بالىسى بۇ ئايال. ئانداق بولغاندىن كېيىن مەن بۇنىڭدىن ئابرۇي ئالىمەن دەيدۇ. بۇنداق توي قىلىدىغانلار بار. يەنە ئۇلار ئۇ ئايالنىڭ گۈزەللىكىنى دەپ توي قىلىدىغانلار بار. بۇ ئادەم، بۇ ئايال ئۆزى بەك كېلىشكەن، بەك چىرايلىق خېنىم بۇ. راۋۇرۇس قاملاشقان. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ئايالنى ئالاي دەپ ئالىدىغان ئىش بار. مانا بۇ ئۈچ. يەنە بىر تۈردىكى ئىنسانلار بار. مانا شۇ ئايالنىڭ دىيانىتىنى دەپ نىكاھ قىلىدىغان. يەنى دىيانىتى دەپ ئالىدىغان ئاياللار، كىشىلەر بار. كىشىلەر بار. يەنى ئاياللارنىڭ ئۆزى دىيانەتلىك، تەقۋا، مۇتتەقى، سالىھ ئايال بۇ. مەن ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە دېسە، شۇ بويىچە ئەمەل قىلىدىغان، ھالالنى ھالال، ھارامنى ھارام دەپ بىلىدىغان، مانا ھىجابلىنىدىغان، بەش ۋاق ناماز ئوقۇيدىغان، مەن مۇشۇنداق ئايال، مەن مۇشۇنى ئالىمەن، مۇشۇنداق ئايال بولسا بولاتتى دەيدۇ. دەپ ئاندىن كېيىن نېمە دەيدۇ پەيغەمبەر ئاخىرىدا؟ فەزفەر بىزاتىد دەين تەرىبەت ياداكە. سەن يەتكىنسەن، دىيانەتنىڭكى ئىگىسى بولغان ئايال بىلەن ئۆزىنىڭ پۈتۈن مەقسىتىڭگە يەتتى. قالغاننى ئۇ يەر گۈزەللىك، پۇل، نەسىبى دېگەن تاشلىۋەت. تاشلىۋېتىپ سەن دىيانەتلىك ئايالنى ئېلىپ قالساڭ، سەن ئۆزۈڭنىڭ مەقسىتىگە نېمە قىلىسەن؟ يېتىسەنكى، ئۇ ئايالنىڭ ئىچىدە مېلىمۇ بار، گۈزەللىكىمۇ بار، نەسىبىمۇ بار. بۇ تەقۋالىقتىن ھەم دىيانەتتىن چىقىدۇ. بۇنى نېمە قىلغىن؟ بۇنى شۇ ئالغىن. تەرىبەت ياداكە، سېنىڭ ئىككى قولۇڭ توپۇپ كەتسۇن. ئەگەر بۇ ئىشنى قىلمىساڭ، سېنىڭكى ئىككى قولۇڭ توپ بولۇپ، ئاشۇ يەردە ۋەيران بولۇپ، خار ۋەيران بولۇپ كەتسەن. ئۇنىڭكى پۇلىنى دەپ ئالساڭ قانداق بولىدۇ؟ پۇلىغۇ ھاماقىل بولسىغۇ بولدى، بولمىسىچۇ؟ ئەگەر ئۇ بېرىپ قالسىغۇ بەردى، يا ئاتا-ئانىسى بەرسە بەردى، بەرمىسىچۇ؟ ئاندىن كېيىن پۇلنى دەپ ئالغان مەقسىتىڭ يەتمەي، شۇنىڭ توپىدا خارلىنىپ، ۋەيران بولىسەن. ئۇنىڭكى گۈزەللىكىنى ئالساڭ، ئۇ گۈزەللىك دېگەن نېمە؟ ئۇ بىر مەزگىلدىن كېيىن نېمە قىلىدىغان گەپ؟ ئۇ يوقايدىغان گەپ. ئۇ قېرىيدۇ، سەتلىشىدۇ. ئۇ يوقاپ كېتىدۇ. ئەمما ئۇنىڭكى نەسىبىنى دېسەڭ، ئۇ نەسىبى ساڭا ھېچقانداق بىر نەرسە قىلىپ بەرمەيدۇ. بۇنىڭ بىلەن ئىككى قولۇڭ نېمە بولىدۇ؟ خارلىنىدۇ. ياكى بولمايدۇ، تەرىبەت ياداكى دەپ قويغان بىر ئادەت دەپ قويىمىز. ئانداق بولغاندىكىن سەن قانداق ئايالنى ئال؟ دىيانەتلىك، سالىھ، مانا ئېرى نېمە دېسە، مانا شۇنى قىلىدىغان، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرىپىگە ئاساسەن، مانا سەن قارىساڭ سېنى كۈلدۈرىدىغان، خوش قىلىدىغان، بۇيرۇساڭ ئۇنىچۇ نېمە قىلىدىغان، نېمە بۇيرۇسا ماقۇل دەيدىغان. سېنىڭكى رىزالىقىڭ پۈتكۈل ئىشلىرىدا، سېنىڭ رىزالىقىڭنى ئاساس قىلىدىغان، مەن مۇشۇنداق ئايال نېمە ئۇ؟ سەن مۇشۇنى ئالساڭ ھەممە نەرسىگە يېتىسەن، بولمىسا يېتەلمەيسەن دېدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىگە ھەمراھ بولۇشتا بىر ئادەمنىڭكى ياخشى ئايال بىلەن، تەقۋا، دىيانەتلىك ئايال بىلەن ھەمراھ بولۇشنى نېمە قىلدى؟ بۇيرۇدى. مۇشۇنداق نېمە ئۇ؟ مۇھىم. مۇشۇنىڭ بىلەن سۆھبەتلىشىپ، مۇشۇنىڭ بىلەن ئولتۇرۇشۇڭلار دەيدۇ ئەمدى. ئۆمۈر بويى ئەمدى. بۇنىڭ مەنىسى مانداق مەيدىسى. ئىمام نەۋەۋى رەھمەتۇللا چۈشەندۈرۈۋاتىدۇ. جەزمەن ئادەملەر ئادەتتە مەقسەت قىلىدۇ ئاياللاردىن ما تۆت خىسلەتنى. تۆت خىسلەت مەقسەت قىلىپ، مۇشۇ تۆت مەقسەتنى دەپ ئۆيلىنىدۇ. ئانداق بولغاندىن كېيىن سەن ھېرىس بولغىن، سەن، ھەي مۇئمىن مۇسۇلمان، سەن دىيانەتنىڭكى ئىگىسىگە. شۇنىڭ بىلەن نېمە قىلىسەن؟ مەقسىتىڭگىچۇ يېتىسەن. ۋە ھېرىس بولغىن سەن ئۇلارنىڭكى شۇ ياخشى دىيانەتلىك بولغان ئايالنىڭ سۆھبىتىگە سەن نېمە بولغىن؟ ھېرىس بولغىن. ياخشى دىيانەتلىك بولغان ئايالنىڭ سۆھبىتىگە ھېرىس بولۇپ، شۇنىڭ بىلەن بىللە ئۆت. ئۆتسەڭ قانداق قىلىدۇ ئايال؟ ئەنە ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە دېسە ئۇنى يانىدۇ. مانا نېمە دېسە بۇيرۇيدۇ. ھەم سېنىڭ خاتا ئىشىڭ بولسا بۇيرۇيدۇ، ياردەم قىلىدۇ. مانا مانى قىلىڭلار، قوپۇڭلار، ناماز ئوقۇڭلار، بېرىڭلار، ئانداق دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ ساڭىچۇ پايدا دېگەن گەپ دەيدۇ. ئالتىنچى ھەدىس. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس. ئەمدى بۇنى قارىغان ۋاقىتتا ئەرلەرچۇ؟ ئەرلەرنىڭمۇ ئاياللارنىڭكى كۈتىدىغان بىر قانچە نەرسىلىرىچۇ بار. شۇنىڭ ئىچىدىن ئۇ پۇلى باركەن، ماشىنىسى باركەن، ئابرۇيى باركەن، ھوقۇقى باركەن، ئىناۋىتى باركەن، مەسىلەن، كېلىشكەن دەپ بۇنى ئاساس قىلىشقا بولمايدۇ. بۇنىڭكى يەنە بىر تەرىپىنى ئالساق، بۇ ئايالمۇ قانداقنى ئاساس قىلىش كېرەك؟ مانا دىيانەتلىك ئەرنى شۇ ئاساس قىلىش كېرەك. دىيانەتلىك ئەرنى ئاساس قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزىمۇ ئاللادىن قورقىدۇ. بۇنىڭكى ئەگەر زۇلۇم قىلىپ قويسام، بوزەك قىلسام ياكى بولمايدۇ، مۇشۇنداق خاپا قىلىپ قويسام، ئاللا نارازى بولىدۇ. ئاللا ئازابلايدۇ دەيدىغان چۈشەنچە شۇ بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ ئايالنىڭكى ئۆزى ئۆمۈر بويى ئۆي تۇتسا، مانا ئاشتاق ياخشى ئۆي تۇتىدۇ. ئەگەر ئاجرىشىپ، مۇشۇ كىچىككىنە بىر ئىش بولۇپ قالسىمۇ، ئۇنى ھاقارەتلەپ، كەمسىتىپ، ئۇرۇپ، ئۇنداق نېمە قىلمايدۇ، تاشلىۋېتىپ، ئۇنداقچۇ قىلمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاياللارمۇ مەن دىيانەتلىك، تەقۋا، مۇتتەقى، سالىھ بولغان، ۋاپادار، مەن ئۆز ئىشىنى ئۆزى قىلالايدىغان مۇشۇنداق ئەر بىلەن نېمە قىلىش كېرەك؟ تويچۇ قىلىش كېرەك ئەمدى. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، ما يەمنەئۇكە ئەن تەزۇرۇنە ئەكسەرە مىمما تەزۇرۇنە. نېمە توستى سېنى بىزنى زىيارەت، بۇرۇن زىيارەت قىلغانلىقتىنمۇ جىقراق زىيارەت قىلىشنى سېنى نېمە توستى؟ بۇرۇن زىيارەت قىلتىڭ، ئۇنىڭدىن بەكرەك بىر زىيارەت قىلىپ، بىر داۋاملىق كېلىپ تۇرساڭ بولمامدۇ؟ بۇ نېمىشقا كەلمەيسەن؟ دېدى. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن تۆۋەنكى ئايەتچۇ چۈشتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ، مانا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە؟ ياخشى. مانا ياخشى نېمە؟ ئەھلى خەير. ئاندىن بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ نېمە قىلىدىكەن؟ تەلەپ قىلىدىكەن. مەن پەيغەمبەر بولغاندىن كېيىن ئېھتىياجىم يوق دېمەيدىكەن. پەيغەمبەر چېغىدا ئاشۇنداق دېگەن بولغاندىن كېيىن، قالغان ئۈممەتلەرمۇ شۇنداقچۇ قىلىشى كېرەككەن. شۇڭا بۇ ئايەت چۈشتى. نېمە چۈشتى؟ وما تتنزل إلا بأمر ربك له ما بين أيدينا وما خلفنا وما بين ذلك دېدى. مانا چۈشمەيسەن، پەقەت سېنىڭكى رەببىڭنىڭ بۇيرۇقى بىلەن چۈشىسەن مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ قېشىغا. بۇ جىبرىئىل ئەلەيھىسسالام ئىختىيارىدا ئىش يوق. ئاللا تائالا چۈش، ما ۋەھىينى يەتكۈز دېسە، شۇ چاغ چۈشىسەن. دېگەندىن كېيىن، ھە، بۇ جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭ ئىشى ئەمەسكەن دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ بىلدى، دەيدۇ. يەتتىنچى ھەدىس. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەمراھ بولمىغىن پەقەت مۇئمىن كىشى بىلەن نېمە بولغىن؟ ھەمراھچۇ بول. مانا بولۇپمۇ ھازىر دەۋرىمىزدە ناھايىتى مۇھىم. مانا ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان، ئاللا، ئاللانىڭ رەسۇلى دەيدىغان، ئىسلام دىنىمىزنى ئالىي قىلىمەن دەيدىغان، مانا ئىدىيىسى، پىكرى ۋە پۈتكۈل ۋۇجۇدىدا مانا بۇنى سۆيىدىغان، مانا بۇنىڭ ئۈچۈن ھەرىكەت قىلىدىغان ئادەم نېمە ئۇ؟ مۇئمىن. مانا مۇشۇ بىلەن نېمە بول؟ ھەمراھ بول. سەن شۇ كىشى بىلەن بول دەيدۇ. بۇ مۇئمىن مۇسۇلمانغا ئاللا تائالا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلىدۇ؟ خىتاب قىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىز ئارىلىشىدىغان، بىز تەرەپ تۇرىدىغان، يەنىكى ئۆزىنى ئېنىقچۇ بىلىشىمىز كېرەك. ھازىر ھەممە ئادەم ئېنىق بولۇپ كەتتى. ھازىر ئەمدى ئەتراپى ئېتىكلىك بىر يەردە ياشىغان بولساققۇ، ھەممە ئادەم دىن دەپ يۈگۈرتتى. ئەمدى بۇ يەردە ئوچۇق بىر يەرگە كەلگەن بولغاندىن كېيىن، مانا شەيتان، شەيتانلاشقان ئىنسانلار ناھايىتى جىق. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇ ئىنسانلار غەيرىي بولغان، ئىسلام دىنىمىزدىكى غەيرىي بولغان پىكىرلەرنىڭكى تەسىرىگە ئۇچراپ، مانا مۇشۇ ئىشنى ئاشۇنىڭكى نېمىسىنى قىلمىساق بولمايدۇ دەيدىغان، مانا ئەقىدە، پىكىر تەرەپتىن ئېزىپ كەتكەن كىشىلەرچۇ بار. بۇنىڭ ئۈچۈن دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. يەنە يېمىسۇن، سېنىڭكى يېمىگىنىڭ پەقەت تەقۋا ئادەم يېسۇن. سەن يېمەكنىڭ ئۆزىنى سەن تەس تاپتىڭ. مەن تەس تاپقاندىن كېيىن ئۇنىڭكى بېرىدىغان يېرىنىمۇ سەن چاغلاپچۇ تاپ. ئۇ قاۋۇ ياخشى ئادەمگە نېمە قىلغىن؟ مېنى يېگۈزگىن. ياخشى، تەقۋا، مۇتتەقى ئادەم يېگۈزسەڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يېگەن يېمەكنى يېيىش ئارقىلىق مۇتتەقى ئادەم يەنە نېمە ئىش قىلىدۇ؟ ياخشى ئىشنى قىلىدۇ. زىكىر تەسبىھ قىلىدۇ. مانا ناماز ئوقۇيدۇ ۋاقتىدا، ياخشى گەپنى قىلىدۇ، ئوبدان ئىشنى قىلىدۇ. قاندىن كېيىن سېنىڭكى ئاشۇ بەرگەن يېمىكىڭنىڭكى ۋاسىتىسى بىلەن بۇ ئادەم ئاشۇ ئىشنى قىلغاندىن كېيىن، مانا ئۇنىڭ ساۋاب بولغاندەك ساڭىمۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ساۋاب بولىدۇ. ئەگەر بۇ يېمەكنىڭ ئۆزىنى پاسىق، مۇناپىق، ناماز ئوقۇمايدىغان، ھاراق ئىچىدىغان، يالغان، كاززاپ، ئىسلام دىنىنى ياخشى كۆرمەيدىغان، مۇئمىنلارنى ياخشى كۆرمەيدىغان، دىننى ياخشى كۆرمەيدىغان، باشقا بىر پىكىرنى دەيدىغان پاسىق بىلەن نېمە قىلىپ قالساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بەرگەن يېمىكىڭ بىلەن سەن ئۇ ئادەمنىڭكى ئا ئىشىنى ھۆرمەتلىگەن بولىسەن. مانا بۇ پاسىقنى ھۆرمەتلەشنىڭ ئۆزى ئىسلام دىنىدا چوڭ خاتا. مانا باشتا ئۆتۈپ كەتتى. چوڭ خاتا ئىش. مانا بۇنداق قىلساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئا پاسىقنىڭكى ئىشىغا سەن ياردەم قىلغان بولىسەن. ئۇنىڭ گۇناھ بولىدۇ. گۇناھ بولسا، ئۇ گۇناھنىڭ ئۆزى ساڭىمۇ چوپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن سەن تاپقان پۇلنى ۋە يېمەك يېگۈزمەكچى بولساڭ، مېھمان قىلماقچى بولساڭ ئاشخانىدا، كىمنى قىلىسەن؟ كىمگە بەرسەن، بۇنى شۇ ئويلان، دەيدۇ. سەككىزىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: الرجل على دين خليله. بىر ئادەم، كىشى ئۆزىنىڭكى سىرداش دوستىنىڭكى ئېتىقادىغا ئاساسەن بولىدۇ. يەنى ئۆزىنىڭكى سىرداش دوستىنىڭكى دىنىغا ئاساسەن بولىدۇ، دەيدۇ پەيغەمبەر. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ بىر ئادەم يەنە بىر ئادەم بىلەن ئارىلاشقان بولسا، ئۇ ئادەمنىڭكى دىيانىتى قانچىلىك؟ دېمەك، شۇنچىلىك بولغان بولسا، ما ئادەمنىڭ دىيانىتىمۇ شۇنداق بولىدۇ دېگەن گەپ. يەنى بىر ئادەم، مەسىلەن، ئەھلى ئىلمى ياكى ئۆلىما دەيلى، بۇ ئادەمنىڭكى ئۆزى پاسىق، ناچار. مانا ئاش كىشى بىلەن بىللە سەپ تۇرۇپ، بىر مەيداندا تۇرسا، دېمەك، بۇ ئادەم بۇنىڭكى ئېتىقادىمۇ شۇنچىلىك، بۇنىڭ ئىبادىتىمۇ شۇنچىلىك. قالغان بىزگە كۆرسىتىۋاتقىنى، مەن ئالىم، ئۆلىما ياكى بولمىسا ياخشى ئادەم دەۋاتقان كاززاپلىق دېگەن گەپ بولىدۇ. ۋە بۇ ھەدىس، بۇ ھەدىس. ئانداق بولغاندىكىن سىز كىم بىلەن ئۆتۈڭ؟ مانا دىيانەتلىك كىشى بىلەن شۇ ئۆتۈڭ. ياخشى كىشىلەر بىللە سەپتە تۇرۇڭ، شۇ مەيداندا تۇرۇڭ. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەس قارىسۇن سىلىنىڭ بىرىڭلار كىم بىلەن سىرداش دوست بولدى؟ كىم بىلەن؟ ھە، ماقۇل. پاسىقلىقى پاسىق بىلەن يۈرىدۇ. ئەمما مەن پاسىق ئەمەس دەۋاتقان مۇشۇنداق ياخشى ئوبدان كىشىلەر بار، ھەتتاكى دىندا ئوقۇغان، ھەتتاكى شۇنى داۋانى قىلىۋاتىمەن دەۋاتقان ئىنسانلار بار. مانا بۇ مەسىلىنىڭ ئۆزى ما يەرگە كەلگەن ۋاقىتتا ئۆزىنى شۇ بىلمەي قېلىپ قالىدۇ. قانداق بولىدۇ؟ ئۆزى دىندا ئوقۇپ، چوڭ بولۇپ تۇرۇپ، قۇرئان، ھەدىس دەپ تۇرۇپ، مانا مەيدان مەسىلىسى ئۆزىدە دىننى ئاساس قىلغان جامائەت ۋە ئويۇن، ئۇيۇشمىنىڭكى ئىچىدە تۇرماستىن، ئۇ قانداق تۇرىدۇ؟ غەيرىي يەردە تۇرىدۇ. ئۇنىڭكى زىتى بولغان باشقا بىر ناچار كىشىلەرنىڭكى نەرسىنىڭ قاتارىچۇ بولىدۇ. بىز ما يەردە دىنىي تەرەپتە دەۋاتىمىز. بۇنى كۆرۈۋاتىمىز، ھازىر بولۇۋاتىدۇ. چىقىپ بارىدۇ، كىرىپ كېتىپ بارىدۇ. شۇنداق. دېۋاتسا قۇرئانى كەرىم، ھەدىس راست ئاغزىدىن چۈشمەيدۇ. قىلغان ئىشى شۇ. ئەمما ئۇنىڭكى ئىدېئولوگىيە، ئۇنىڭكى پىكىر مەسىلىسىدىكى ئۆزى، نېمىنىڭكى ئۆزىدە دىنغا قارشى تۇرغان، دىنغا ئۆچ، پاسىق، ئاشتاق بولغان ئادەملەر بىلەنچۇ كېتىپ بارىدۇ. ئاللا تائالا بۇنداق ئىشتىن ھەممىمىزنى نېمە قىلسۇن؟ ساقلىسۇن. توققۇزىنچى ھەدىس. ئەبى مۇسا ئەل ئەشئەرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. بىر كىشى بىر كىشى بىلەن بولدىكى دوست، ياخشى كۆردى ئۇ كىشى. يەنى بىر ئادەم كىم بىلەن ياخشى كۆرگەن بولسا، ئۇ ئادەم شۇنىڭ بىلەن شۇ بىللە شۇ بولىدۇ، دەيدۇ. بىللە بولىدۇ دېگەن گەپ پەيغەمبەر خەۋەر بېرىۋاتىدۇ. ھەي، ما ئادەمنىڭ قانداق ئىكەنلىكىنى سىز بىلىش ئۈچۈن، ئا ئادەمنىڭكى ئارىلاشقان ئادىمىگە قاراڭلار. ئادىمىگە قاراڭلار. دېمەك، ئا ئادەمنىڭكى ئۆزى، ئا ئادەم بىلەن، ئا ئادەملەر بىلەن بىللە تۇرغان ئۆزى، ئا ئادەم بىلەن ياخشى ئىكەن دېگەن گەپ. مۇناسىۋىتى ئۈچۈن ئاشۇ ئادەمنىڭ سۈپىتى ئىكەن دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن، ما ئادەمنىڭكى قانداق ئىكەنلىكىنى بىلىش ئۈچۈن ئارىلاشقان ئادىمىگە قارايمىز. نېمىشقا؟ چۈنكى ما ئادەم ئالىنى ياخشى كۆرگەندىكىن، دېمەك، مەن ئاشۇ سىز بىلەن بىللە دېگەن گەپ. سىزنىڭكى ئىدىيىڭىز، پىكرىڭىز، قىلىقىڭىز پاسىق، ئاشۇنداق ناماز ئوقۇمايدىغان، ھاراق ئىچىدىغان، كاززاپلىق قىلىدىغان، ئالدايدىغان كىشى بىلەن مەن سىز بىللە دېگەن گەپ بولىدۇ. بۇ ئادەمنىڭ قوپۇپ ناماز ئوقۇغىنى، بۇ ئادەمنىڭ قوپۇپ قۇرئان، ھەدىسنى ۋارقىراپ، جارقىراپ دېگىنى بۇ يالغان دېگەن گەپ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بىز بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە ئۆزىمىزنىڭكى مەيدانىنى ئېنىق بەلگىلىشىمىز كېرەك. سېپىمىزنى ئېنىق ئايرىشىمىزچۇ كېرەك. سۈلھى-سالا قىلىشقا، ياغلىمىچىلىق قىلىشقا بولمايدۇ. شۇ بىر ئادەم قانداق ئىكەن بىلىشنى ئارىلاشقان ئادەم قاراپلا بىلىپ ئالىمىز ئۇنى. يەنە بىر رىۋايەتتە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېيىلدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دېيىلىپتۇ، بىر ئادەم سوراپتۇ. بىر ئادەم بىر قومنى ياخشى كۆرىدۇ، لېكىن ئۇ ئادەم ئۇلارغا تېخى نېمە قىلغىنى، قوشۇلغىنى يوق. ئەمما ئۇ ئادەم ناھايىتى ياخشى كۆرىدۇ بىر قومنىڭكى ئۆزىنى، ئەمما ئۇنى قوشۇلالمايدۇ. دەپ قوشۇلمىغان. بۇ قانداق بولىدۇ دېسە، پەيغەمبەر شۇنداق دەپتىكەن. ئەل مەرئۇ مەئە مەن ئەھەببە. كىشى كىم بىلەن، كىمنى ياخشى كۆرسە، شۇنىڭ بىلەن بىللە بولىدۇ، دەپتىكەن. يەنى دېمەك، بىزمۇ مانا ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەملەرنىڭ ئۆزى ھازىرقى جەمئىيەتتىكى بۇزۇلۇپ كېتىپ بارغان مۇشۇنداق پىتنە-پاساتنىڭ زامانىنىڭ ئۆزىدە بىز نېمە قىلىمىز؟ ھەقىقىي ئادەمنىڭ ئۆزى ئاشۇ ساھابىلەرنىڭكى دەۋرى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرى ۋە ئۇنىڭدىن كېيىنكى دەۋر، ئۇنىڭدىكى ھەر ياخشى دەۋرنى شۇ چاغدا ياشىغان بولسامكىن، شۇ چاغدا ئادەم بەك ئوبدان ئادەملەر ئىكەن، مەن شۇلار بىلەن بىللە تۇرغان بولسامكىن دەيدىغان ئارزۇ ئارماندىچۇ بولىدۇ. ئارزۇدا بولىدۇ. مانا ئاشۇنداق ئۆتۈپ كەتسىمۇ، مانا ئا قەلبىدە رەسمىي، راستچىللىق بىلەن، چىنلىق بىلەن ياخشى كۆرگەن بولسا، مانا ئاللا تائالا بۇنى قىيامەتتە ئاشۇنىڭ بىلەن بىللە قوپۇرۇپ، مانا ئاشۇنىڭ دەرىجىسىگە ئوخشاش مۇكاپاتلايدۇ. مانا مۇنداق. ھازىرقى ناچار، پاسىق ئىنسانلارچۇ، مۇناپىقلارنىڭكى ئۆزى. ۋە بۇ دېگەن نېمە؟ كونا. كونا زاماندا نېمە قىلىمىز؟ ئۇ دېگەن بىر نەرسە بىلمەيدىكەن. تېخى نېمە دەيدۇ ئۇنى؟ يەنى ئىپتىدائىي جەمئىيەت. ئۇ دېگەن نېمە؟ ئوتتۇرا ئەسىر. ھەي، سېنىڭ ئوتتۇرا ئەسىر ئىپتىدائىي جەمئىيەت ئەمەس، سەن ھازىر. سەن قايتىدىن ھايۋان بولىمەن دەپ، ئەخلاقىڭ بۇزۇلۇپ، مۇشۇ ھالەتكە كېتىپ بارىسەن. ئۇ دېگەن نېمە؟ ئىنسانلارنىڭ تارىخىدا مىسلى كۆرۈلمىگەن دەرىجىدە ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكەن نېمە ئۇ؟ بىر دەۋر. ئۇ سېنىڭكى ھازىرقى ئۇ كەشپىيات، بۇ يەر كەشىپ قىلدىم دەپ ماددىنى ئۆزى بىزگە ئالماشتۇرۇپ مۇنداق قىلىمىز، ئۇ تەرەققىيات ئەمەس. ئۇ ئىنسانلارغا ھېچقانداق بەختكە ئېلىپ كېلەلمىدى ھازىر مېنى. كۆرۈۋاتىمىز. ھازىر بۇرۇن قارىغان ۋاقىتتا شۇنداق ئۇرۇش-تالاش، شۇنداق ئاداۋەت، بىر-بىرسىنى ئۆچ كۆرۈش، ئۆلتۈرۈش، ھەر خىل پىتنە-پاسات ئاۋۇپ كېتىپ بارىدۇ. ئەگەر سېنىڭكى دېگىنىدەك مۇشۇنداق ئىشلارنىڭكى ئۆزى، مانا ئۇ پەن تەرەققىيات دەيلى ھازىرقى تېخنولوگىيە نېمىسى، ئەگەر رەسمىي ياخشى ئىش قىلالىغان بولسا، ئادەم ھەممىسى ئوبدان بولسا بولاتتى. لېكىن ئۇنداق بولمايۋاتىدۇ. ئىنسانلار كۈندىن كۈنگە مانا يىرتقۇچ ھايۋانلاردەك، مانا ئاشۇ باياۋاندىكى يىرتقۇچ ھايۋانلارغا ئوخشاش كېتىپ بارىدۇ. كىمنىڭكى كۈچى يامان بولسا، بوزەك، ئاجىزنى بوزەك قىلىپ، ئۇ يەرنى ئۇرۇپ، تىللاپ، ئۆلتۈرۈپ، ئۇنىڭ قولىدىكى نەرسىنى ئېلىپ ياشاپ، ئاشۇنداق كېتىپ بارىدۇ. ھازىرقى ۋاقىتقا ئىش شۇ. مانا مۇشۇما ياخشى دېگەن كونا جەمئىيەت. كونا جەمئىيەت دېگەن مانا ئىنسانلارنىڭكى، مۇسۇلمانلارنىڭكى ئەقلىغا، پىكرىگە مۇشۇ گەپنى سىڭدۈرۈش ئارقىلىق كونىلىقنىڭكى ئۆزى دىن دېمەكچى بۇ يەردە. شۇ ئارقىلىق دىننى سەت كۆرسىتىۋاتقان گەپ. بۇنىڭ بىلەن ئاندىكى تەربىيەلەنگەن ئىنسانلارنىڭ ئۆزى بولمىسا ئاتا-بوۋىسى يا ناھايىتى ياخشى مۆمىن، مۇسۇلمان. بۇنى تەربىيەلەنگەن مۇشۇ ئىنسانلار ئاندىكى ئاپتوماتىك ھالەتتە ئوقۇماي دىننى سەت كۆرىدىغان، مۇسۇلمانلارنى سەت كۆرىدىغان، ئەھلى ئىلمىنى، ھىجابلىق ئاياللارنى ياخشى كۆرىدىغان، سەت كۆرىدىغان مۇشۇنداق بىر تۈركۈم، يەنى شالغۇتلاشقان، مانا يا ئۇيغۇر دېگىلى بولمايدىغان، يا مۇسۇلمان دېگىلى بولمايدىغان، ئىككى تەرەپتە قېلىپ قالغان مۇنداق شالغۇت، مانا ئىنسانلارچۇ مەۋجۇت ئەمدى. بارلىققا كېلىۋاتىدۇ ئەمدى. 10-ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز، شۇنداق دەپ جەزمەن بىر ئەرابىي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەپتۇ. مەتەسسائە، قىيامەت قاچانلىقى بولىدۇ؟ دەپ سوراپتۇ. سورىغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئادەمگە دەپتىكى، ما ئەئدەدتە لەھا؟ سەن شۇ قىيامەتكە نېمە تەييارلىق قىلدىڭ؟ تەييارلىقىڭ نېمە؟ مەسىلەن، قىيامەت قاچانلىق يا ئۆگۈنلۈك يا ئەتە بولىدۇ دېسەم، سېنىڭكى شۇ قىيامەتكە سەن نېمە ئىشنى قىلىپ، نېمە تەييارلىق قىلدىڭ؟ دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، ھۇببۇللاھى ۋە رەسۇلىھى. مەن قىيامەت بولۇپ قالسا، مەن قىيامەتكە تەييارلىق قىلغان نەرسەم ئاللانى ياخشى كۆرۈش ۋە ئاللانىڭكى ئەلچىسى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالامنى ياخشى كۆرۈش، ئۆزىنى ياخشى كۆرۈش دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەنتە مەئە مەن ئەھبەبتە. ئەنتە مەئە، ئەنتە مەئە مەن ئەھبەبتە. سەن ئۇنداق بولسا ياخشى كۆرگەن كىشى بىلەن بولىسەن. دەپ مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، بىر ئادەمنى ياخشى كۆرۈش ناھايىتى مۇھىم. بىر ئادەمنى ياخشى كۆرۈپ سۆيۈش. بۇ بىر قەلبنىڭ ئىشى بولسىمۇ، لېكىن ئەمەلىيەتتە ئۇ ئادەم شۇنىڭ بىلەن بولىدۇ. ھەرىكىتى، پىكرى، پۈتۈن پائالىيەتتە شۇ تەرەپتە بولىدىغان گەپ. بۇ نېمە ئۇ ئادەمنى ياخشى كۆرگەنلىك بولىدۇ. مانا بۇ. ئانداق بولغاندىكىن بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ياخشى كۆرۈشنىڭكى ئۆزى مۇشۇ ئىسلام دىنىمىزدا مۇشۇنداق نېمە ئۇ مۇھىم. ئانداق بولغاندىكىن مانا ياخشى كۆرگەن ئادەم، ئوبدان ئادەمنى ياخشى كۆرۈشىمىز كېرەك. سالىھ، مۇتتەقى، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى دەيدىغان، مانا دىننى دەيدىغان، مانا داۋا ۋە ھاكازا باشقا ئىشلارنىڭ ھەممىسىدە مانا ئىلا كەلىمەتۇللا دەيدىغان شۇ كىشىلەرنىڭكى تەرىپىدە نېمە قىلىشىمىز كېرەك؟ تۇرۇشىمىز كېرەك. يەنە بىر رىۋايەتتە ئىمام بۇخارىي بىلەن ئىمام مۇسلىم ئۈچۈن بار. ما ئەئدەدتە لەھا. دەپتۇ ھېلىقى ئادەم، مەن قىيامەتكە ئۈچۈن تەييارلىق قىلمىدىم. جىق روزا تۇتۇپ، جىق ناماز ئوقۇپ، جىق سەدىقە بېرىپ، ئۇنداق بىر قىيامەتكە، يەنى ئۇ دۇنياغا مەن تەييارلىق قىلغىنىم يوق. لېكىن ئاللا، ئاللانىڭكى رەسۇلىنى مەن نېمە قىلىمەن؟ ئۇنى ياخشى كۆرىمەن. مېنىڭ تەييار قىلغىنىم مۇشۇ. دەپ شۇنداق بىر رىۋايەت باركەن. مانا بۇ رىۋايەت، مانا باشقا بىر رىۋايەتتە بار دەيدۇ ئەمدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ئەر-رەجۇلۇ مەئە مەن ئەھبەبتە. مەئە مەن ئەھەببە. يەنى ياكى سەن شۇ ياخشى كۆرگەن كىشى بىلەن بولىسەن. دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېدى. ئىبن مەسئۇد، 11-ھەدىس. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئىبن مەسئۇد. كەلدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كىرىپ دېدىكى، يا رەسۇلاللا، نېمە دەيلا؟ بىر كىشىكى، ئۇ كىشى بىر قومنى نېمە قىلدى، ناھايىتى ياخشى كۆرىدۇ. لېكىن ئۇ قومغا قوشۇلالمايدۇ. يا ئۆلۈپ كەتكەن، يا يىراق، ئەمما بۇنى خوشلىمايدۇ، ئەمما ئۇ ئادەم ئۇ قومنى بەك ياخشى كۆرىدۇ. بۇ كىشىنىڭ ھەققىدە نېمە دەيلا؟ دەپ سوراپتۇ. سورىغان ۋاقتى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەل مەرئۇ مەئە مەن ئەھەببە. كىشى كىمنى ياخشى كۆرگەن بولسا، شۇ بىلەن بولىدۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى ھازىر بولسىمۇ، ئۇ ئادەم ئۆزى قوشۇلغىلى بولمايدىكەن، يا ئۆلۈپ كېتىپتۇ، يا يىراقكەن. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ كىشىلەرنى ياخشى كۆرگەن بولسا، مانا قىيامەتتە شۇ كىشىلەر بىللىچۇ بولىدۇ. ئۇنىڭ دەرىجىسى شۇ كىشىلەر بىلەن بىللىچۇ بولىدۇ، دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن بىز مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىنى ۋە ئۆتكەنكى زاماننى، سەلەپلەرنىڭكى زامانىنى ئۆزىنى ھەممىمىز ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، قەلبىدە ئىمان بولغان ئادەم بۇنى ئارزۇ قىلىدۇ. ھازىر پىتنە-پاساتقا قاراپ. ھازىر پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا بۇرۇنقى زامان بولغان بولسىكەن دېسە، پاسىقلارنىڭ ئۆزى، نىپاق، مۇناپىقلارنىڭ ئۆزى ھەيران قالىدۇ كۈلۈپ. ھەي، نېمە دېسە ھازىر مۇشۇنداق قىلىدۇ دەپ. بۇ مۇناپىقنىڭكى نېمىسى. ئەمما ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، ئىمانى بار، مانا كىشىنىڭكى ئۆزى بۇ نېمە قىلىدۇ، ئۇنى ياخشى كۆرىدۇ. چۈنكى ئۇنىڭكى، مانا كۆز قارىشىچە، ھازىرقى تەرەققىيات مۇنداق نەرسە ئۆزى ئۇ نېمە ئەپزەل ئەمەس. ئۇ نېمە ئىنسان خىزمەت قىلغان بىر نەرسە، ۋاسىتە. ھەقىقىي ئىنسان، ئىنسان قىلغان نەرسە نېمە؟ مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى تونۇپ، ئىمان ئېيتىپ، مانا ئىلىم ئۆگىنىپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئەخلاقىنى تۈزەپ، شۇ ئارقىلىق ئاندىن ياخشى ئىشنى قىلىش. بۇ ئىنسانلىقنى، رەسمىي ئىنسانلىقتىن ئىبارەت بولغان يەر شارىدىكى بۇ دەرىجىسى كۆتۈرۈپ، يۇقىرى ئالەمگە، يەنى پەرىشتە سۈپىرىگە نېمە قىلىدىغان گەپ، كۆتۈرىدىغان گەپ. يەنى بۇنداق چۈشىنىدۇ. مۇناپىقلارچۇ؟ ئۇنداق دېمەيدۇ، پاسىقلار. مانا بۇ مۇناپىقلار تەقۋا، مۇتتەقى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرق مانا مۇشۇ يەردە بەلگىلىنىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.